گائز، اڄ میں بہت زیادہ خوش ہاں یار، ہک منٹ تہاکوں ݙکھاݨا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اوہو، ماشاءاللہ، ماشاءاللہ، حبیبی، کم ٹو دبئی۔ گائز، اڄ میݙی ٻہوں وݙی جیڑھی کہ آس ہئی میݙی کمپلیٹ تھی چکی ہے۔ السلام علیکم سائیں۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہیلو سائیں، کیا حال ہے؟ ویسے پہلے مل چکے ہیں۔ جی ہاں، بالکل۔ ریسٹ کر کے عمران بھی، کیونکہ اتنے بہت زیادہ ایکسائٹڈ ہیں۔ اڄ نا بہت زیادہ، بہت، بہت زیادہ ایکسائٹڈ بݨنا تھیوݨ بݨدا بھی ہے۔ اچھا، میکوں نا آتے تھا سرپرائز ݙتے نے تے میں پریشان تھی ڳیا۔ گاڑی چیک کر طاہر بھائی، پہلے گاڑی چیک کر۔ ماشاءاللہ۔ سرپرائز ہے بھئی، انہیں پتہ گاڑی گھنݨ ڳئے ودے، لیکن انہیں پتہ کیڑھی گاڑی گھنݨ ڳئے ودے۔ وے، ہک تاں میں تیکوں ݙساں، میکوں پتہ خود کینا لڳدا بھئی نا، اساں پہلے گاڑیاں جھلیاں ہوئے۔ طاہر بھائی کوں نال نیتا سے اور اینکوں ہر چیز دا پتہ لڳدے۔ تے سامݨے نا فرنٹ ایندی لک اے ہے پئی۔ یار، بہت زیادہ اڄ میں خوش ہاں پیا، یقین کرو، خوشی دی انتہا کائنی۔ او ہو ہو، ماشاءاللہ، مٹھائی میݙے واسطے کیا؟ سر، بالکل تہاݙے واسطے۔ زبردست۔ اچھا سائیں، سائیڈ کنوں تہاکوں ݙکھا ݙیواں۔ ماشاءاللہ، زبردست۔ اندر عمران بھائی، تساں ایندا انٹیریئر چیک کرو، اندر اتنا ماشاءاللہ ٻہوں کھلی ہے بھائی، فیملی واسطے بڑی لاجواب۔ اچھا سائیں، ماشاءاللہ۔ او ہو ہو ہو، واہ واہ۔ ماشاءاللہ گائز یار، اندروں ٻہہ کے میں ہݨ امیر فیل کریندا پیا، یقین کر نہیں بھائی۔ کجھ اینجھا چیزاں ہن جیڑھیاں میں خود وی کہنا، مطلب جیویں ہاسے اوویں شو کریندے ہاسے، لیکن نہ ݙسا سڳدے ہاسے، سوچݨ لیکن ہݨ مسئلے تھی ڳئے سولو ساݙے۔ تے ولا عوام ڳالھیں کریندی ہے نا، ڳالھیں کریندی ہے، تساں ہی ودو۔ توں چیک کر، اینکوں وچ ایݙے ݙکھا پچھوں۔ طاہر بھائی آ ونڄے، کیونکہ پہلے میکوں سکھاؤ، حنیف بھائی اگر فل ڈرائیور بݨ ڳیا، حنیف بھائی ݙیکھو، فل پکا ڈرائیور بݨ ڳیا، ہی میکوں نہیں سکھالݨا والا، تساں میکوں سکھا تے ویسو۔ گرمیاں تک پکاوݨا ہے۔ اچھا، اوکے، اوکے۔ ہک منٹ۔ اے سامݨے بیک ایندی چیک کرو، بیک لک۔ تے طاہر بھائی ٻہو، میں ݙو آ ڳیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ گائز۔ طاہر بھائی۔ ماشاءاللہ انٹیریئر تساں سارے نا چیک کرو پیا، کیونکہ فیملی دی گاڑی بھی ہے بھائی بہت اچھی۔ ہاں، بالکل۔ اور تہاکوں پتہ ہے، مطلب، چھوٹی موٹی گاڑی دا اے سی شے سی وی کہنا، گرمیاں دا پتہ ہے، ہݨ ٻہوں آئیندا، ماشاءاللہ اے سی شے سی بہترین ہے، کیونکہ لانگ روٹ توں سفر کر کے ایسے۔ اچھا، اساں جتھاں وی ویندے ہاسے نا، رینٹ توں کار گھن کے ویندے ہاسے۔ بڑے ذلیل تھیندے ہوندے ہاسے۔ ہݨ انہاں فائدہ ہݨ اے پیا، گاڑی وی اپݨی ہے بھئی، جیڑھا اساں رینٹ پے کریندے ہاسے، او اساں ایندے ہݨ فیول پا تے ویسوں۔ بالکل صحیح۔ ایویں نا عمران بھائی؟ الحمدللہ سر، اللہ دا لکھ لکھ شکر ہے پیا عمران بھائی، کیونکہ اپݨی چیز ہک جلے آ ونڄے نا، ٻئی ڳالھ تے اوندی خوشی دی وی حد کائنی ہوندی رہندی۔ جی ہاں۔ تے بہرحال کنگریچولیشن ساݙے طرفوں۔ Thank you. Video دے وچ وی تھی ڳیا سو، ویسے ہوں تہاکوں ݙتے تے اتھیں رات ہے۔ جی، جی ہاں۔ پریس کرݨ توں بعد عمران بھائی نے اپݨا ولاگ وی بݨاوݨا، انہیں اپݨا ولاگ وی بݨیندے پن۔ تے انہاں دی خوشی تساں ݙیکھ سڳدے وے ویڈیو دے وچ کہ عمران بھائی کتنا خوش ہن۔ اچھا، یقین کرو، میکوں پنج چھ ݙینہہ نیندر کائنا ہوسی۔ باقی لائیو تاں اساں عمران بھائی کوں ݙیہدے پئے سے کہ کتنا اے خوش ہن پئے۔ ہاں، بالکل۔ باقی تساں ویڈیو دے وچ ݙیکھسو اور کنگریچولیشن تساں لازمی ݙیوݨا ہے عمران بھائی کوں۔ حنیف بھائی، اور تے ہݨ اینکوں اندروں کھڑوں، کیونکہ ٻاہروں نہ کھڑی رہے۔ ہاں، اندروں کھڑو۔ ویسے حنیف بھائی ہݨ سکھ ڳئے، ہݨ میݙا ہی ہوئے تے میکوں کلھے حنیف بھائی سکھیسی کائنا اوکسی۔ اگر اینکوں سکھا ݙتے ہر ٹائم میں ٹھوکیو دا جتھاں ہی آوے سی۔ بالکل سر، اے وچ واٹر تباہ ہوسن۔ ایویں جاتے ہیں خالی فی الحال اندروں۔ طاہر بھائی، تساں اینکوں اندروں کیتی ہو، میں دروازہ کھولاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کھولو، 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 کھولو۔ اے جی، سٹارٹ تھی ڳئی ہے گاڑی۔ ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ ہݨ انشاءاللہ ہم ہی چلایا کریں گے، انشاءاللہ۔ انشاءاللہ۔ ماشاءاللہ گائز، لک چیک کرو تساں، زبردست۔ جتنا وی دوست ساݙے آہدے ہن یار کہ تساں مطلب کار نہیں وے گھندے نا، ہݨ الحمدللہ ساݙی اپݨی گݙی تھی ڳئی، جتھاں ہی ویسوں ہی گݙی تے ویسوں اور انشاءاللہ ساݙے نال رہسی۔ یہ ہم کوئی چٻل ہیں؟ جی ہاں، جی ہاں۔ ہماری جتی پا کے تم ویندے پئے ہو نا، کوئی ہاں؟ ݙیکھ، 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 خوشی تھی ہونی چاہیے۔ مبارکباد ݙیوݨ آئے ہو یا ساکوں؟ مبارکباد دی گھن گھنا، پہلے جتی تے ݙیو۔ ٹی ایم صاحب، ٹی ایم صاحب، پہلے مبارکباد ݙیو، کیونکہ ساݙی پوری ٹیم ہے، اوندے چ پہلا لڑکا میں جے کار گھندی ودی۔ میں اتھاں کھواؤ، بس میں نہ تے نہیں کردا۔ کھواؤ، کھواؤ، کھواؤ اینکوں، کھواؤ۔ کھواؤ، کھواؤ اینکوں۔ ٹی ایم صاحب۔ ایسی گاڑی گھدی ہے نے جام صاحبان، ہݨ دی مٹھائی اساں نے میری تساں ݙیکھو، میں کتھوں آیا ہاں؟ سارو اپݨے طرفوں او کھویسن، اے ݙیکھو، اے ݙیکھو، تساں یکے دوست ہو، تہاݙا حق بݨدے، تساں میکوں علیحدہ علیحدہ ریسٹورنٹ تے میکوں کھواؤ۔ 32 لکھ دی گاݙی گھنی تے 200 روپے دی مٹھائی نہیں کھوا سڳدا۔ اے تہاکوں خوشی کائنی تھئی؟ میں کائنی خوشی، میں مٹھائی کھوا میں۔ یار، اے تے بالکل اچھا ہی کو کھوا کے۔ جام صاحب یار، واقعی اوکھا تھیا کھڑے، 32 لکھ کنے 200 کھڑدا پیا، میں لو کیتے سی۔ 500 میں لو کیتے سے۔ اچھا، ݙیکھ، ݙیکھ، ݙیکھ۔ ڳالھ ہے، جلے موٹر سائیکل ٹیوننگ کراوݨ ونڄو نا، تے او وچوں پٹرول کڈھدا کرے۔ اچھا، ساکوں دلی خوشی تھئی ہے، جام صاحبان گاݙی گھدی ہے، کیونکہ میں رلدا ہم ودا موٹر سائیکل تے۔ اڄ چابی تاں ݙے چھوڑائے۔ جی ہاں سئیں۔ اڄ ہی تھئی ہوں، بٹا۔ اے ݙیکھو، اڄ میں تہاکوں کہنا میں آݨے ساں، جی ہاں سئیں۔ مٹھائی والا کھانا۔ جا، اوکے، رکھو سئیں، اندر چلو، اندر۔ ہاں۔ نویں نویں گاݙی ہے، چس چس منگنا۔ اچھا، ڳالھ سݨ، ڳالھ سݨ۔ اتنا مہنگی میں کار گھن سڳدا، مٹھائی 200 روپے دی نہیں کھا سڳدا۔ نہ، نہ، او تیری شکل ایسے نہیں پئی، توں نہیں کھویندا۔ میں بلا بلا مٹھائی دا آہدا ٻیٹھے، ہک رس گلے کوں الفی لا تے کھوا ݙیوں۔ اچھا۔ باس، جیویں آکھسن نا، boss is always right. باس، اے تساں میرے تے ظلم کریندے پیو۔ اچھا۔ ظلم نہیں کریندا پیا، مہا ظلم کریندا پیا۔ لائٹاں ولا والو، ہاں۔ اوہو، زبردست۔ جی ایم صاحب، گیٹ دے لاک کھولن ویسے ہی، گیٹ دے لاک کھولن۔ میرے کوں پتہ ہے۔ اچھا، میں کہ مطلب پتہ نہ ہووے۔ نہیں، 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 ساری جرات۔ تے گائز، اڄ دی ویڈیو اتھیں اینڈ کریندے ہیں، تے سویرے انشاءاللہ ایندا پورا ریویو اساں کریسوں جو کیویں ہے اور کیا کیا ہے حساب۔ کیونکہ جی ہاں، بالکل۔ اچھا، اے۔ واہ۔ چوہے کوں مرچ لبھی، ہوں آکھے ہم پنساری ہیں۔ زندگی وچ پہلی دفعہ میں کیتے میرے کوں رات ساری نندر آندی ہے، پتہ کائنا۔ کیا؟ زبردست۔ اچھا، ہݨ چابی میں کنے آ ڳئی۔ تو ہݨ اینڈ کریندے پئے، انشاءاللہ کل تہاکوں ݙکھیسوں سارا۔ اینڈ نہیں کرنا۔ کیا ہے؟ باقی ہݨ پئے کریندے اینڈ، انشاءاللہ کل ملسوں، ول تہاکوں کل سارا ڈیٹیل ݙکھیسوں، انشاءاللہ کوئی وزٹ وی کریسوں اساں کل۔ اللہ حافظ۔